Voilà, donc hein, l'enregistrement, il est en cours. Hein. Voilà, donc l'exercice, tu vois, hein. Rabat-toi comme fait le PC, biche te qraoua. Donc la première question, elle est... Qu'est-ce que c'est l'encapsulation hein? معناتها الانكابسيلاسيون الاولاد mettre le message dans une trame dans un لا شكون جاوبني دعوة بخير خبرك خلينا نشوف شكون اي لو زيد الهيدر والتريلر في الداتا نزيد التريلر للداتا باهي اعطوني ريبونس هو بكلكم يعني كلهم يمشوا في ريبونس صحيحه مي سي تتم محسوب شطر ريبونس مش ريبونس كامله مجموعة نتاع داتا نلموها في اوبجي واحد ونحميوه وما يدش فيه اكسيل للعبد الكل لا هذه راهو نجم نكسيدي ها نجم نعمل انا كابتور دو ترافيك ونشوف اما مش كل شيء في بال عليه مش كل شيء هي يا ليس يشبك حاشم ال connect layer الثاني بال layer الثالث ولا علاش انت تعطيني كان بال سي سي البروتوكول نتاع لاجو نتاع لي نتاع الترام ونتاع الحاجات هذوك الكل معناتها الباساج من يونيتي نتاع من سيكونس للترام هذاك يتسمى الانكابسيلاسيون كله بالله L'encapsulation, c'est le fait de mettre l'entête du protocole. Tu vas l'ajouter aux données au niveau d'une couche bien déterminée, le donner. Et à chaque couche, on va refaire la même processus. Je vais vous expliquer un peu, on va revenir à la partie courte. ما عندكم لي ديابو ولا ايش قلنا ا مزور كين دوني كو لي دوني دو دابليكاسيون فرانشيس لي بيل دو بروتوكول دي انفورماسيون سون اجوتي ا شاك نيفو دونك لي انفورماسيون هذو كوم لي سون لي انتيت دو بروتوكول il s'agit de processus d'encapsulation donc en d'autres termes je parle de l'encapsulation c'est le fait d'ajouter l'entête de chaque protocole aux données au niveau de chaque pile du protocole ou à chaque niveau du protocole ou à chaque couche de la pile protocolaire. Voilà, voilà. On a ou deux. Mais je vois que la malie, voilà. Il y a une entité en deux des données et tout. N'arrive pas à le faire. Mais la facette, là, ouais. Donc, on est pour le moment, quand on a la malie de l'encapsulation, quand on est à ou deux, on Très très bien, donc on a encapsulation au niveau de la couche application, on a application au niveau du couche IP, on a encapsulation au niveau de la couche Ethernet ou la couche accès réseau. Donc au niveau de chaque couche, c'est le fait d'ajouter l'entête ou les informations nécessaires pour interpréter le protocole au niveau récepteur. Donc je vais les données, je vais l'encapsuler pour former au niveau couche application. Je vais ajouter l'entête de la couche transport pour former un segment. Par la suite, au niveau paquet IP, je vais encapsuler les données en ajoutant l'entête des protocoles réseau. Et enfin, la couche Ethernet ou le protocole Ethernet va ajouter une troisième entête
au niveau de la couche accès réseau. Vous avez compris? C'est bon, le fait tu veux traiter l'article comme solution, avec la solution. Donc là, je vais vous la partie suivante. B. Donc l'encapsulation. Donc l'encapsulation consiste à transporter des données PDU, protocole data units, d'un protocole donné à l'intérieur d'une structure PDU appartenant à un autre protocole. Dans le modèle OSI, par exemple, c'est l'insertion des données de la couche supérieure dans la structure donnée de la couche inférieure. Je connais bien la réponse. Mais quand on a un numéro, on a une couche 2, on a une couche 3, on a les données de la couche 3. Voilà. Mais c'est d'une manière générale. Au niveau de chaque couche, donc on va ajouter le PDU de la couche supérieure, mais je vais vous dire l'entête de la couche inférieure pour former un nouveau PDU. Protocole data unit. Donc si on oui. Je m'arrête simplement les changements laissés à les données bien que couche sur couche. Voilà, c'est ça. Mouche les changements mais l'ajout de l'entête encapsulé, yani encapsulé معناتها تزيد تصنع انت. Voilà. Ou tu carbata donc tu vas fermer donc des données unitaires ou la former donc في كل couche عندها اسم bien déterminé. نحكيوا على paquet في couche réseau, il y a chez des segments TCP. Donc, un segment TCP auquel je vais ajouter les données de l'entête, les données de la couche IP, ça s'appelle encapsulation niveau couche réseau. Fetram Ethernet, je vais prendre un paquet IP auquel je vais ajouter les données ou les informations relatives ou l'entête du protocole de la couche liaison donnée, ça s'appelle encapsulation au niveau de la couche liaison donnée. Voilà, voilà. شنو هما لي 4 بيت اللي سكن بعضهم في اول السطر في كل سطر هذيك هذا النيميرو نتاع السطر يعني كودي بالاكزام يعني علاش 00 بعديك 00 بعديك 0010 هذيك عندك نمبر دوكتي مثلا 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 دونك هنا بالاكزام عندك السطر الاولاني فيه 15 octets. Et 15 octets est codé en hexadécimal. Mais je dis 1000. Ah, mais je suis allé à l'octet. Oui, c'est ça. Merci. Tu as déjà fait le choix de l'hexadécimal. Le décimal. Tu as fait le choix de le tram. Tu as fait le choix de j'espère que tu as هاكي 001100 هي سطاش صح؟ يعني كل لينة هذه فيها 16 اكتية به ترى اون ديكوب نعاونكم في اللولة ولا دونك ديكو دي تابعوا فيها ما هو ولا الو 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 به تري تري بيان نبدأ. Donc donner décoder la trame Ethernet. Donc déjà il s'agit d'une trame Ethernet. واضح ولا؟ En vous servant des formats joints. Ben نبدأ. Donc puisque une trame Ethernet, nous cherchons l'entête du protocole Ethernet. Ben j'ai un défaut l'entête, gamin. Un des adresse destination 6 octets ou adresse source 6 octets. Yani adresse MAC source ou adresse MAC destination. Pardon. نبدأ au destination. Ou Philippe Marlou, ben l'axe. On bat le type de protocole, on bat les données. Voyons, on va ou l'autre un CRC, le codage CRC, il est au 4 octets. B. N'importe où, le format متاع. Très bien, on a donné 6 octets, mais le oulé. Hédom, héda 1, 2, 3, 4, 5, 6. Hédom, c'est l'adresse MAC. شنو هذا؟ ادريس ماك نتاع ديستيناتور فوالا سي لادريس ماك ديستيناتور تراه واصل تراه دونك لادريس ماك سورس سورس باش تولي 00065B C2F59E
هذا الادريس ماك سورس سورس ب تراه اقراو البروتوكول تيب قال كيما اذا شون تل بيك تيب يبدا 0800 il s'agit le protocole اللي فوق البروتوكول ايثرنت مش يكون سي لو بروتوكول اي بي دونك الباكي اللي انكابسولي في ترام ايثرنت راهو باكي اي بي اذا مثلا التيب نتاعو 0806 معناتها راهو سي ان باكي ار بي فهمت باش الكارت ريزو تعرف روح علاش معامله يعني ليتاب سويفون تعرف كيس كيل فا فيغ فهمنا ولا الو مسيو لي زادريس اي بي من تلقاهم هذوك مش تعطيهم لي انتوما عاد سي سفيان كمان مش تعطيني انت راه ولاد زادريس اي بي انا مهمتي وقفت هوني دونك هوني فهمنا اللي الكوش سوبيريور ولا الترام ايثرنت اي لون كابسول ان باكي اي بي خاطر ديجا هاوكا الشون ريتو ولا الشون اللي من بعده بلي دقيقه عندي شي فليو دقيقه الاولاد دقيقه برك نشوف لو فليو وينو نتاعي هذا الفليو اهو الفليو ها هوني دونك تري تري بيان لا سامحوني ريتو ولا هذا الشان تيب دو بروتوكول هذه من بعد عندك هذا نبدلوا لها لونها بروبريتي هذا نبدلوا نعملوه ثاني فليو هذيك الادريس ماك سورس وهذه الادريس ماك دو ديستيناسيون معناتها جست نخليو الاربعة الاخرينين وحدهم والباقي كل هو الانفورماسيون معناتها نعم نخليو الاربعة الاخرينين بالكل على شيرة والباقي الكل هو الانفورماسيون فوال اش معناتها مش الانفورماسيون بالنسبة للكوش لي زون داني الباقي كله ما يهمش هذه اوكتي اثنين ثلاثة أربعة دونك هذه تبع لا ترام ايثرنت اللي في وسطه الكل انا انكابسيلي قلنا بوش كان عندي 0800 جي انكابسيلي ان باكي اي بي دونك تو سكي فليو تابعوا فيا الاولاد ولا شوفوا الاكران وي مسيو Vous avez compris, donc tout ce qui est fléau, donc avec adresse MAC destination, adresse MAC source, le type de paquet et les fios, les données, et donc il s'agit d'un paquet IP, à Khatrkit Chan 0800, ou avec les bits CRC, tu as au fil court télé. Allô, allô. Allô. Oui, voilà. Donc, les 4 octets étoiles, comme c'est un polynôme, nous avons un polynôme générateur, donc, le protocole Ethernet, nous avons le reste de la division. Je dois retrouver la même séquence, sinon, il y a une erreur de transmission. Et bon, tout ce qui est division CRC, maintenant, je vous fais le cours, je vous fais d'autres cours. Vous allez le voir. Dans d'autres cours, le deuxième semestre, le cours téléinformatique. Donc, vous avez compris, je m'arrête en encapsulation pour le moment. Donc, avec l'entête Ethernet, vous avez les quatre clés actuelles. Donc, je vais vous dire, oui, allez-y. Monsieur, les quatre clés, je vais vous dire, je vais c'est un code correcteur. Ah, واضح. Yani, bêche récepteur. ركز معايا محمد رفراف باش الريسبتور يعرف اسم اللي تصلح وي فوالا فهمتك بون راهو عنده حدود راهو مش معناتها يصلح راهو باش نبداو واضحين فهمت كيفاش يعني عنده اون ليميت مي ليسونسييل سي بور فيريفي سي اون اون ايرور دو ترانسميسيون او نو اون بو دي لو ديبار راهو نعرفوا عندنا اون ايرور او با مي Ce qui est important ou l'objectif de cet exercice, vous avez compris l'encapsulation. Donc, FAMNHMAT, adresse MAC source, adresse MAC destination, le type de protocole et les données CRC. Tra, Arti, on est-ce qu'on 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 est-
Oui, monsieur. Ah, donc, tu as toujours l'adresse IP source ou l'adresse IP destination. Allez-y. À vous, les calculettes, tu as comme ou tu as ce monsieur, l'écrénie, ma famille, adresse ma source ou adresse ma destinataire. Oui, l'écrénie. Le code, l'écrénie, le code. هذا بلي خلينا نبدلوا له لون وباش نبداو متفاهمين قولوا لي مثلا الاحمر هذوما لا البلو شنو البلو اي الاحمر الاحمر هذا كود كوريكتور ديرور قلت لكم مش تلقاو في الكور تيلي انفورماتيك تو تقراو لي كود ديتكتور كوريكتور ديرور خاطر راهو شانتي واحد وهذاك باش تفهم مش معناتها ديفيزيون بولينوميال وكيفاش تعمل الديفيزيون وانسي دو سويت علاش المامبر نتاع البيت اللي قبل هوني 4 اوكتيل الاولاد استنوا باش خلينا نبداو متفاهمين في التراس هذه الي كودي اون اكزاديسيمال هكا ولا قريت كود اكزاديسيمال ولا الكود اكزاديسيمال الي كودي سير كومبيان دو بيت 4 يعني دو كاركتر اكزاديسيمو سي ليكيفالون دا ان اوكتي Donc, il y a Zouz, Fizouz, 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 et donc ça fait 4 octets. Hein? Monsieur, tu as l'adresse IP de 4 octets normalement, hein, Kawali, la version 4. لي عاد انت مش تقول لي هذا كله ما نعرف شيء انا مش تقول لي عليه انتم مش تقولوا لي مسيو فوالا تك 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 regardez Mohamed pour je m'adresse à tout le monde regardez je vous laisse 5 minutes pour retrouver l'adresse IP hein. Et vous allez que le واحد يكتب لي في الشات adresse IP source تكتبوا هوني donc تكتبوا لي في الشات l'adresse IP source l'adresse IP destination Monsieur, Aïe. Mais là, le parti de l'Arjnab, il est même plus cool, je ne sais pas. Je ne sais pas. Et quand on est l'éditeur, je ne sais pas. Et on est l'outil pour faire le. Je sais pas. Pour faire la partie de transcript. Tu peux récupérer le logiciel. Et je m'y attique. هاك ثم موتزيلا دونك وين النافيغاتور شنو هو ويعطيك دي زانفورماسيون اخرين خاطر التراس هذه يعني سيغتينمون هي لوجيسيل كي تي اتيليزي بور فير سا دونك هو ثم دي لوجيسيل يعطيك دي زانفورماسيون سوبليمونتيغ مي انا نحبو نعملو فيها على ما انتم بحاول ليه العشيه تو نستعملو لوجيسيل تو تشوفوها العمليه ساهله على الاخر واضح يا رؤى ولا اي سي تان كوبي بيست من لوجيسيال داناليز دو بروتوكول كيما واير شارك تجم حتى تجرب تو تحب في الدار تجرب ولا تو نعمل في الديبي تو تشوفوا كيفاش مسي لي بي اللي باش نعطيو لك تاع السورس ولا تاع الديستيناتير هاك زوز دوز زوز يا فرات يا بالنسبة لونتيت إيثرنت سي سي بون فهمتوها مسيو وي هو هذا مسيت التي دي نتاع ار تي 3 il faut pas me poser ce genre de questions خاطر انا دابيتود ما نقريش انا ال ال قريه سي لوكيل دونك سنا سي مو اكسيبسيونيلمون كو جو في دوني لو كور بور لا دوزيام اني دونك انا قريتكم في الدوزيام اني لو برينسيپ de la pile protocolaire, automatiquement, je vais faire ce genre d'exercice. Hein. 2014, là, on parle, 2014, voilà, Dimbarch.
Monsieur? Oui, Ayman. نكتب لك في الشات اللي بي نتاع السورس. اي بيان سور، تكتبوا لي في الشات. هاي اذا اربعه من الناس قاوا ولا خمسه، دونك جو في دوني لا سوليسيون. سير راهو يا رفراف. اي محمد. نعم سيو. هاي سي بون قيتهم ولا لحظه مش تكتب لك اي تجمو تعملوا حتى كان غلط ميسيلش انه هاك عملت محاضر. في بالي غلطين يا ايمن. يا إما ترى جرب أعمل كونفيرسيون بهذا ترى. لو لو داكو حطيت لكم ان بتي ليان ترى جربوا اعملوا بيه الكونفيرسيون بالك باش ما تغلطوش. ها ماعرفش يمشي ولا هاي ياسر يا مهدي تعالي هذيك هي لا بون ريبونس. جود في بالي هذيك هو. سي بون بقية المجموعة سي بون فهمتوا الديمارش ولا لي زوت؟ شيماء، آية، هارون، حسن، هالة، حلمي، عصام، ملك، مروان، مهدي.
Tout le monde. B. Monsieur. Aïe. On a nous خليو les 8 octets هيك نتاع السورس نتاع خليو هيك ونبداو à partir من مش 8 ال 10 معناها من بعد التيب 0800 نبداو وقت نكوديو ديكوديو عاد مش تكوديو ديكوديو يس من ابارتير من 45 اي هيك شوف شو عملت بالاخضر انا من الاربعه تبدا شنو هي الاربعه هذيك تخيلوا كان جا عندي اي بي في 6 مش تلقاو هذيك فوالا باش الروتور يفهم خاطر هو قلنا الباكي اي بي راهو دونك هذيك سيبوزون ترام بعث للروتور الروتور مشي تو مشي يقرا الباكي اي بي يشد هذاك كل ناحيه وي فا بروندر ديسيزيون لا بروميير ديسيزيون اللي مشي يقرا يا خويا الروتور شنو هي اللي هو مشي يقرا لو شون 4 مشي يقرا لو شون 4 ويفهم روحه اش معناتها يفهم روحه اسكي لا افير اي بي في 4 ولا اي بي فيرسيون 6 دونك فهمنا تاو لامبورطونس نتاع البروتوكول ولا واش هي لامبورطونس نتاع لونتيت سي بور بروند دي ديسيزيون او نيفو دو لاشيمينمون دو لانفورماسيون اي او نيفو دو لانتربريتاسيون دي دوني انفوي هي البرج استنى يا مهدي بون جي با فيريفي مي هاو تنصلحو تاو نحسب عملي ما حسبتها خاطر on va vérifier. B. On reprend la correction. واحد برك قال les adresses IP source ou destination. يا ودي نعم نجمع بريبا واحد راه نورمالمون تعملك. Conversion كيفاش تصير؟ Conversion hexadecimal. عطيتكم السيت. مش معناتها على 4 بيت كل بيت معناتها عنده B. Yes, yes, yes. هاي. نصلحو ها تنفسركم بون سي فري سي لو برومي اكزرسيس شبيك يا مهدي شنو التصويره هذه باهي نفسركم هاي هاي الياسر يا مهدي ما يسالش دقيقه بركه نمشيو ترى قراو لونتي تي بي قالك لونتي تي بي لي كودي على كيما قلت لكم بار دي لين يعني ريبريزونطاسيون نتاعها سو ريبريزونت سو فورم دو دي لين نورمالمون باش نلقاو فيها 5 لين كل لينيا فيها 4 اوكتي دونك لونتي تي بي قد فيها من شون ولا قد التايم تاعها لونتي تي بي نتاعي يا جماعه باين في الحساب ولا جماعه نقري في جسم وكليه الاداب ولا شنو عندك اونتيت فيها هاك تشوف في التصويره شوفوا الكروم تاعي عندي 4 اوكتي على كل لينيا عندي 5 اوسترا السادس قال لك هذاك السادس سي اوبسيون ولا بوراج وقتاش نعملوا الاوبسيون البوراج وقت في دوتر بروتوكول اش نقول لكم بوراج اوبسيون فاريابل وبوراج فاريابل نيكزيست كو بور اسيغي كو لونتيت ان تاي توتال ملتيبل دو 4 اوكتي لو بوراج سو في بار دي زيكتو ا زيرو دونك هوني لو شون اوبسيون بوراج جينيرالمون ما نستعملوهوش متفاهمين الو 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 هو ما استعملوهوش هذيك هو وقت الناس اللي عملت البروتوكول اي بي عام 80 ولا جو سي با لا دات اكزاكت حلوا لونتيت حطوها محلوله شويه لونتيت يعني ما ايزون با فيكسي تو حتى تقول لك بالك شنو البروتوكول ايفولو ولا جو سي با كاسكو جو في فير بار لا سويت افيك لو بروتوكول زيدو شون اسمه اوبسيون اليوم مش مستعمل مي نورمالمون لو بروتوكول اي بي في لونتيت نتاعو سي 20 اوكتي هات نفصلوهم ترى
دونك ترى نعدو 20 اوكتي وين من الشام 20 اوكتي دونك كل لين قلنا فيها 16 نزيد زوز من هوني صافي و 18 اوكتي ونزيد زوز من هوني يوليو 20 Voilà. Et donc, ma haka. Et donc, ma jour. B. Allô, allô, allô. Oui, monsieur, c'est bon. Voilà. Donc, en vert, hier ou hier, c'est l'entête IP. Ah, comme un chien octave, hein? Soufiane, vous voyez, hein? Oui, monsieur. Regarde un tableau de tableau. B. Il est 20 octets. B. Regardez. Pour à notre niveau actuel, je vais mettre le détail de l'entête. Le détail, je vais faire le détail. Mais, pour le moment, à notre niveau, je vais faire par les adresses IP. Je vais faire un peu de temps. اللي راهي عندها اسم ما نحبش نقولوا الاسم دونك انت يتسموا دي سوكيت مي مش عندي فيها دونك تو نشوفوها يعني البروتوكول كل ادريس اي بي والوحده نتاعها لونسومبل كامل يسمى 5 تو بليت وهي تسمى دي سوكيت من بعد دونك شنو عندي فيها مش نقول وي شنو فهمتش كيفاش نقراوها السيما هذيك نتاع ان بي دي يو دو بروتوكول اي بي كيفاش تقراها هكا الجدول ما فهمتوش جدول. Donc c'est une représentation, monsieur. Il y a juste une représentation pour faciliter l'understanding, ولا باش تفهم la compréhension de l'entête IP. Donc l'entête IP مقسمة على sous forme de lignes. كل chaque ligne فيها 4 octets. يعني وقت مش نجي نقرا الفيرسيون, le champ version. يا إما نتبع فيها ولا Voilà. Les 4 bits, il a dit. Les 4 premiers bits, version. Est-ce que s'agit d'une version IPv4 ou IP version 6? Voilà, voilà. Deuxième. L'adresse. استنى دقيقة برك يا أيم ب يقول القائل تي مسيو تو كيفاش باش يعرف لونتي قلت لي مسيو راهي جينيرالمون 20 ثم لو شون اللي هو حاط محلول بور دوتر زوتيليزاسيون اللي نو جامي ايتي رياليزي ولا بوتيتر جو سي با يمكن عمري ما عرضتي في حياتي عندي قد 20 عام ليسونسيال دونك انا نجم تو نفهم Deuxième champ à l'IOA à la 4 octets, il y a une longueur de l'entête IP. B. Je suis le quoi? Longueur de l'entête IP, tu fais à ces 4 bits, il est défini à la 4 bits. Taille de l'entête en nombre de mots de 32 bits. Voilà, en arabe, il faut ça. Il y a à la 4 octets. Tu vois, il y a Ayman, il y a longueur de l'entête, il y a la valeur de شكون يعطيني الفالور نتاع لونغور دو لونتيت 20 اوكتي هي ليسر هاك 5 5 في الاربع صافي 20 اوكتي دونك دوكو هاك نفهمت ان لونتيت نتاعي الكبر نتاعها 20 اوكتي من بعد عندك لونغور دو ميساج لونغور توتال نتاع الباكي اي بي هذيك ايدنتيفيكاسيون والدرابو واحد ما حش باش يشوفوهم توا ودوري دو في هذوك توا نعاودو نشوفوهم باغ لا سويت Peut-être que j'aurais besoin du protocole. Mais je chauffe le couche supérieur. Je fais à ce qu'on le protocole le couche de l'imbad. Allô, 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 allô. Champ protocole HTTP l'imbad. Monsieur, ma femme, t'es monsieur. Je connais ma femme. Mohamed Rafraf. B. فهمتش مثل البريزونتاسيون كيفاش تمشي تاو فيرسيون هذيك قداش من بيت فيها 4 كات من بعد ال او تي لونغور دو لونتيت 4 بيت من بعد الاخرى على 8 بيت من بعد لونغور توتال على 2 اوكتي ولا 16 بيت فهمت ولا انت بتسيس بالادريس سورس لازمك 12 بيت 12 اوكتي الادريس سورس 4 اوكتي
والادريس ديستيناسيون 4 اوكتي قديم مصدر ستار لوني 2 3 4 5 ما غير ستار لوبسيون هذوما خمسه اسطر كل ستار فيه 4 اوكتي يعني الاولى 32 بيت صافي اون تو 20 اوكتي Vous êtes d'accord? Oui, واضح واضح. Oui, واضح تا واضح. فهمنا ولا؟ هذيك باش هو فهمتوا كومون سا فونكسيون ولا؟ انت الروتور وقت مش يقرا لونتي تي بي مش يفهم ما اليه وما عليه. وقت خلطنا للديستيناسيون وصلنا للديستيناسيون فينال نتاعنا. لازمك تعرف شنو البروتوكول باش تعمل تعرف لاكسيون سوفونت شنو هي البروتوكول نتاع الكوش سوبيريور ريتو لو شام بروتوكول ولا في السطر الثالث خاطر جوست في السطر تلكم العمليه هوني راهو جوست نحكيو على انكابسيلاسيون تيت ما نحبش ندخل في البروتوكول اي بي نحب نفسر لكم راه ما في حد شيء اللي قبل مثلا الديري دو في هذاك سي لو نومبر دو سو يعني قدام من صوت تجم تعمل في الريزو متاعك باش المساج ما يقعدش يدور في الريزو على الانفيني اذا ما قاش الديستيناسيون ابري ان سارتان مومون يل سورا اكرازي هذوك تاو نشوفوهم بعد الاولاد اون ديتاي الو الو ب ترى دونك صديق مهدي الجربي الى ايدونتيفي لي ادريس اي بي دونك نبداو نعديو بالكاتر اوكتي هذه السطر الاولاني تاع مش نفسرها متو نفسخ الاخضر الاولاد مش نعملهم لكم ترا السطر الاولاني قلنا قداه فيه 4 اوكتي هذوما الاول ب من بعد نزيد زويز من هوني هذا لو برومي اوكتي لي 4 برومي اوكتي السطر الثاني في لونتي تي بي خلينا نبدلو لون اخر باش بوغ ساميزي ان بو هاو نعملو الروز زوز اثنين ثلاثة أربعة هذوما لو دوزيام أوكتي السطر الثاني السطر الثالث به هاي الياسر دونك تاو نتعداو للسطر الرابع السطر الرابع اللي قلنا فيه لادريس اي بي سورس دونك لادريس اي بي سورس نتاعي اش باش تكون نعملوها بلون مزيان نعملوه بالاحمر دونك سي 0 8 0 0 17 هذه هي الادريس اي بي سورس اللي هي ديفيني على 4 اوكتي دونك بور لا ديكودي دونك سي 0 سا كوريسبون تتبعوا فيا ما هو هاني جبت لوجيسيال دو كونفيرسيون باش ما نمدش الكالكيلاتريس والآلة الحاسبة متاعي تشوفوا الكالكيلاتريسي ولا الو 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 وي وي فو مونتوندي هاي الياسر دونك سي زيرو واش تقابلها 192 باه من بعد شدوا عندكم تبداو الادريس اي بي دونك من بعد عندي A8 convert هي 168 تبعوا فيا ما هو من بعد 00 مش تقعد صفر و 17 اكزاديسيمال ترجعها مش تولي 23 دونك لادريس اي بي سورس نتاعي شكون مش تكون 192.168.0.23 هذه ادريس اي بي سورس vous êtes tous d'accord ou non يا جماعه vous êtes d'accord ou non pour pouvoir avancer allô allô hein بون سي با عاش اسكو سي صعيب بون بين نتعداو لادريس اي بي ديستيناسيون دونك هوني عندك لي دو شون هذوما دونك مش يقعدوا فيزيبلمون هما بيدهم هكا ولا اوكي مش يتبدل هو 0 0 0 3
propriété B. Donc elle est بالاحمر c'est l'adresse IP source ou elle est بالاخضر فليو c'est l'adresse IP destination. That's okay. Donc هي donc l'adresse IP destination c'est la برشا قاعده باش تطلع على الاولاد 168.168.0.23 B. ترى نحب نعرف انا الكوش سوبيريور اسكو جي بروتوكول تي سي بي ولا اي دي بي ولا سي تان كوموند بينغ ولا فهمنا ولا كيفاش باش نعرف هذاك نحب نعرف البروتوكول نتاعي البروتوكول نتاع الكوش سوبيريور سير راهو هو تراه اعطيوني البروتوكول اللي مش نجي من بعده لونتيت نتاع شكون اللي مش تجي من بعده دونك فهمنا عندنا ترام ايثرنت قينا 0800 وفهمنا اللي الكوش سوبيريور مش شكون سي لو بروتوكول اي بي دونك تعدينا الباكي اي بي قريتو الباكي اي بي فهمت عندي ادريس اي بي سورس وادريس اي بي ديستيناسيون مي لا كيسيون كي سوبوز مينتون لو بروتوكول اللي فوق الاي بي شكون باش يكون اي دي بي تي سي بي اسكو هو يس يا ريان يس يا ريان تي سي بي كيفاش عرفتوا تي سي بي يا ريان هو اسمه تي سي بي اي بي ما انت تعدى من تي سي بي للاي بي لا لا يا ولدي بداكم يزيكم التهور يا ريان البروتوكول 06 لا مش 06 6 برك راهو لو بروتوكول اللي كودي على 4 اوكتي يعني ان سول كاركتر لا لا يعطيك صح هذا 06 06 جي دي بيت اللي كودي سير كومبيان دو بيت وي بيت 06 يعطيك صح يا ريان هذيك هي 06 متفاهمين كيفاش قا 06 ولا دونك هذه بالاصفر ريتول سي لا ترويزيام ليني دونك ال 40 هو تايم تو ليف و 06 هو لو تيب دو بروتوكول دونك 06 عرفت اللي البروتوكول اللي باش نلقاه من بعد سي لو بروتوكول تي سي بي ماهوش اي دي بي ماهوش سي با ان باكي اي سي ام بي باكي ام تابينغ ولا حاجه سي بون كي نا با كومبري جوسكا مينتون مسيو اي مسيو معناها باش تقرا البروتوكول لازمك توخر بدوز اوكتي من لادريس سورس سي تي بو انا ما نقراش هكاك فهمت كيفاش انا نقرا بار بوزيسيون فهمنا ولا دونك برومي لين دوزيام لين تروزيام لين هو خاطر سبقت لادريس اي بي خاطر اسهل مي هو البروتوكول اللي فهمت قريت لو شون بروتوكول فهمت لو شون اللي هو 06 لا هوني حبيت نوصلكم المعلومه يا منان Et il en tête, mais je trouve qu'il y a des informations très très importantes concernant le déroulement de la communication. Comment ça se déroule? Femme nawale. Yani, waqt qaritkom fil cours, qultu rahou le protocole. Yani, c'est un syntaxe, si vous voulez. Haka wala qaritkom, qultukom rahou thama un ensemble de syntaxe pour pouvoir l'expéditeur yjmou yfhmou ba3dhom. تبع فيا ولا اي مسيو يعني مش نستعملوا ان لونغ ولا ان سانتاكس كوما ما بين ليميتور وريسبتور ولا الاكسبيديتور ولا ديستيناتير pour pouvoir s'entendre et comprendre ce qui est en train de se passer donc هنا لونتيت هو عباره عن السانتاكس نتاعك فهمت ولا ce sont des champs où les gens الكل متفاهمين عليهم كل بروتوكول عنده لي champs نتاعو communique entre machines et prendre les bonnes décisions. Et bien sûr, donc on a l'approche par niveau, كل couche عندها l'entête نتاعها. Bien sûr, pour se préparer pour prendre la bonne décision, لازم يكون عندك suffisamment d'informations pour pouvoir au niveau logiciel pour pouvoir prendre les bonnes décisions. Donc, un affaire de protocole TCP. Donc,
في الكوش تي سي بي نعدي لوجيسيال ولا كلكان كي فا كومبروندر ايل كي ساجي ايل سورا تريتي كوم ان باكي تي سي بي ايل سورا با تريتي كوم ان باكي مثلا اي دي بي ولا ايل سورا با تريتي كوم ان باكي اي دي اي سي ام بي نتاع مثلا واحد يعمل في بينغ فهمنا ولا vous avez compris الو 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 يا منى اي مسيو فهمتوا comment ça se déroule تاع العمليه ولا يعني à travers les données qui sont en train de changer نفهم انا اش قاعد يصير وشنو هو l'objectif نتاعي و à chaque fois qu'est-ce que je vais prendre comme décision يعني au niveau de chaque couche je tiens décision باش نعمل ب نتعداو دونك قلنا هو البروتوكول تي سي بي دونك انا نمشي ومش نمشي نمشيو للونتيت تي سي بي قد ايه كبرى لونتيت تي سي بي حسب رايك قد ايه كبرى لونتيت تي سي بي ايه اذا لقيت اي دي بي راهو اون تيت اصغر دون تيت نتاع الاي دي بي لي بلو بيتيت شفتوها ولا 32 اوكتيه 32 اوكتيه تراه نعدوهم يا محمد زيد عدهم بالكدا ستر 2 3 4 5 6 6 في 4 قد ايه داتا اوفسيت داتا اوفسيت تحسب سطرين ولا ترويح ليه واحده بركه هذيك اه واضح ليه خاطر هذيك يحب مش يعطيك شنو الميساج اش فيه يعني سيت ان ميساج دو سينكرونيزاسيون هذيك نو بروبليم هذيك خاطر من بعد مش تفهم انت ايو في بالي خاطر كبير معناه يا خو لا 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 هذيك جوست سيت ان بيت الي كودي ان بيت باش تفهم اسكو عندك انت ميساج دو سينكرونيزاسيون fin de session khatrouni on est en train de discipliner cours mais message nfasser lkom no problem honi bach tfhem enti nouayet el message li qaad est ce que huwa c'est un message d'acquittement est ce que c'est un message de synchronisation tahab tahel session jdida est ce que c'est un message de reset yani connexion ka tkhdem chna la reset est ce que c'est un fin famna wala il y a el thalatha hrouf li maktoubin ritoum fin سين معناتها سينكرونيزاسيون اللي كودي على ان بيت ار اس تي معناتها ريزيت ا سي كام معناتها اكويتمنت فهمنا ولا هاي اللي ياسر يا مهدي 24 اوكتي ترا دونك نمشيو للونتيت نتاعي جو في ماركي مي زونتيت لوبسيون تاع هذه المرض ما نحسبوش هو شكون لوبسيونس هذه المرة ما نحسبوش بكا وليها اي ما تحسبش بيان سور نعدو قد ايه قلنا 24 احنا 24 سهلة ياسر هذوكم 16 16 لا لا جو في دي بيتيز دونك اللي بالاحمر بي شوف دقيقة برك الاولاد جو في اورغانيزي لي شوز دونك هذاك رجعوا ثاني نختاروا الاصفر Voilà, allez-y. On va prendre le vert. OK. Donc, l'entête IP, c'est bon. Marche n'a qu'il y a. L'entête IP, marche n'a qu'il y a. Donc, je vais marquer. Très rabarque à Bulfléo. Tac, Hérica, entête IP. من بعد قد ايه قلنا 0 3 نقفوا هنا ب ترى اعطيني لونتيت قلنا منين تبدا وين توفى متفاهمين 16
قلنا 16 اوكتي ومعاهم قدير قلنا لا اله الا الله قدير لا اوكتي قلنا تراحتوا معي عادي هذيك هي دونك ايو في الزيرو ا تحبس وين تشوف فيها زيرو ا مسيو ستار كامل وزيدو 8 اوكتيف ستار سان بلي دقيقه برك خلينا نقرا لي نونسي نتاعي ب ب ترى المعلومه اللي حاشي بها هوني شنو هي الاولاد ب ترى نمشيو للونتيت تي سي بي عندي حاجه اسمها بور سورس وبور ديستيناسيون الو الو Oui, monsieur. Donc, on a port source et port destination. Ça y est, l'exercice, la OLED. Donc, on est le port source ou port destination. B. شباب بلي باش نسألكم اسكو لونجسترومون يخدم عندكم؟ اي يخدم يخدم اي يخدم الأولاد بلي عندي سؤال ويس كان وينو البروف هاي اسال مونا اسال كي خذيك يجي باش يحسب قديه معناها تي سي بي علاش خذيه 6 سنين مش 7 الحقيني مازلت ندي شيفري في اللي بي مازلت ستاك غادي انا حفطر لي فيها كالاوبشنز والبادينغ الو مسرجة عملت انقافة بي أليزي دونك عندنا البور سوس والبور دي طول ما مش نشوفهم لي بوان لو بلوز امبورطون باش نشوف ترافير سي بور لا نجم نجم نعرف البروتوكول اللي فوق التي سي بي شنو نتاع الابليكاسيون شنو اللي قاعد تدور عندي بي تسمعوا فيا توا Oui, monsieur. Ben, juste pour le moment, donc pour le pour ne pas anticiper trop le cours,
في الشامب بور سورس وبور ديستيناسيون ترا عطيني بور سورس شنو دونك قلنا لو بور سورس لي كودي سير كومبيان اي ترا هي راهي نعطيني شكون البور سورس وشكون ساشون اليوم كودي على 4 اوكتي مسيو كل واحدة على الدوز اكتيل معناها زوز مع بعضهم كاتر اكتيل اي زوز مع بعضهم كاتر اكتيل بيان ايفيدامون دونك لي وي برمي بيت هو البور سورس لي سي برمي 16 بيت الاولى بور سورس و لي دو و 16 قصد الكونيكسيون علي الو هاني باش نعاود نرجع ما عادش علاش بقص واحد المره هذه ووب هاي ب 4009 والثانيه هي والبور ديستيناسيون هو 0050 هكا ولا سي لو بور سورس اي لو بور ديستيناسيون يا سياتك الصحه يا سفيان كمون هذيك هي تراها نجربوا 0050 نعملوا لو كونفيرسيون للاكزاديسيمال حاجتي بها في الاكزاديسيمال وكي الاخرى كيف كيف تحبوا تكونفيرتيوها كونفيرتيوها مثالش اعطيهم لي بالديسيمال اعطيهم لي بالديسيمال ترى Donc, le port destination, c'est le port en décimal. Haka wale. Monsieur, tu as le port destination, mao 83. مالين مش هو البور نتاع ال HTTP نورمالمون هكا يس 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 يا محمد يا رفراف هذاك هو تري تري بيان دونك البور سورس نتاعي باش اليزي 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 دونك البور سورس نتاعي اسمه اللي هو 32777 والبور ديستيناسيون هو 80 ترى دونك هو في نطاق ما يسمى بالريزو تراه لوجو على حاجة اسمها 5 tuples ما عادش كومون سا سابيل 5 tuple ولا ما عادش كومون اون دي سا جو سوي با انجليزي شو منين جبنا هذيك 32000 Ah, j'ai été. C'est bon. C'est bon, et femme, tu l'es. Ah, oui, oui, monsieur. Ou l'autre, il y a bien. 0080. Ah, ok, ok. 0, oui. Lélé, on a 0,5. Qu'est-ce que je fais? Quand on balbus. Convert. Aïe, qu'est-ce que j'ai fait là 0050. Convert. Retour à 80, ouais. C'est bon, Isirin? Aïe, aïe, monsieur, c'est bon. Amel, tu as fait un petit peu de 5 à l'alcool, mais il y a des comme 5 tuples ou 5. B. Tra. Tu ouvres l'écran, tu es là, ouais.
Coucou. Oui, monsieur. Tu ouvres l'écran, tu ou là? Je crois que c'est un hal navigateur web, hein, ou là? Très chauffeur, les ports connus. Je m'attends les ports connus. مصفر حتى ال 1023 سميو لي بور كونو ترى مثلا نقول انا وقت نحكي نقول بور 22 اش معناتها بور 22 ترى شكون يجي يترجم لي فيه مخو يعطيني بور 22 وقت نقول لك انا بور 22 معناتها اس اس هاش ولا يس يس اس اس هاش صحيح يعطيك صحه اس اس هاش وقت نقول بور 23 راه انترنت وقت نقول بروتوكول نتاع اي بي نتاع ميل مش نقول بور 25 ريتو ولا مثلا اس ام تي بي سامبل ميل ترانسفير بروتوكول سي بور لونفا دي ايميل نستعملوا لو بور اللي هو البور نتاعو 25 مثلا 443 ترا شوفوا لي 443 شكونو نستعملوا فيه توا حاليا حاليا نستعملوا نعم HTTPS يس هاكو تشوف في الكادنا متاعي ريتوها في الاكران ثم كادنا ولا دونك نستعملوا احنا في HTTPS اللي هو 443 دونك هذوكم ثم دي بروتوكول اش عندنا فيه منعرفوهم 53 اللي هو كونو 53 DNS Domain Name System DHCP 67 فهمتوا كومون سا سورغانيز مانتنون ولا لا يعني كل بروتوكول عنده الو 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 كل بروتوكول شنو لازم نحفظوهم هذوما بالخبره تحفظهم يا رؤى الاكثر استعمال معناها نستعملهم اكثر يتشدوا هو ديجا يقول لك كامن بارت يعني سي لي بلو كونو ولا لي بلو يوتيليزي فما دي بور كي سون يوتيليزي دي بور نو سون با يوتيليزي مي فان البور 80 قليل واحد ما يعرفوش فهمنا ولا يعني سي Mais l'essentiel, on est que le protocole a un numéro. Donc, comme l'ordinateur qui est chargé, il faut le faire. Il faut le faire. Il faut le faire. Il faut Je veux toujours j'essaie de récupérer les informations, l'arracher. C'est une invitation à la réflexion. علاش 32000 البور ديستيناسيون البور سورس يا ربي تو فهمتوا طون ترانزاكسيون شنو هي ولا يا جماعه ماشي احنا قلنا من الان من 2023 علاش فما 23000 هو اون في ثم برشا نواع استنى تنفسركم لي بور لي بور سورس هذوما لي بور مخصومين ثم لي بور كونو هذوكم ريزيرفي من بعد ثم لي بور نسميهم من 1024 حتى 4096 ولا حاجه كيما هكا سي بور ريزيرفي يعني انت مثلا نهار تجم ككونستركتور باش تعمل ان بروتوكول سبيسيفيك تجم تريزيرفي والاخرين سو سون دي بور الياتوار سيبوزون انا تو ريتو البي سي نتاعي قد يحل من نافيغاتور ولا واحد اثنين ثلاثة ركزوا معايا دونك هذوما انا تو حال بلوزيغ سيسيون تي سي بي هكا ولا بلوزيون اتش تي بي اس يا جماعة ركزوا معايا عايشكم الو دونك انا باش نجم نفرز ما بين النافيغاتور جوجل هذايا وما بين الويكيبيديا وما بين الاخر دونك باش نستعملوا لي بور الياتوار هذوك لي بور سورس اللي هو من 4000 حتى 63000 كل مره يجي تيغاج الياتوار فهمنا ولا كيفاش من ستيراج الياتوار ما فهمتش البور سورس هي انت تو مثلا حال بلوزور فنتر اتش تي تي بي بلوزور سيسيون اتش تي تي بي كيفاش باش تفرز ما بيناتهم دونك كل واحده مش تعطيها بور واضح فهمت ولا اي
انت هي تاو ترانزاكسيون اللي قاعده صايره شنو هي نتاع الباكي الفيشي هذه شنو هي سي كوا لا ترانزاكسيون قاعد تلانسي في ريكيت ريكويست للنافيغاتور يعني عندك ريكيت فير النافيغاتور ويب فهمتوا ولا مسيو نجم نعرفوا البور سورس معناها بالديفلوبر تولز نتاع الكروم مثلا ما نعرفش انفورماسيون الحقيقه ما نعرفش مين هوني تجم تعمل بالبيكا بتحلها على روحك يعني بالواير شارك تجم تعمل بيه برشا فازات الواير شارك يعني مثلا بالواير شارك تجم تعمل هذه يقول له تي سي بي فلو يعني يعطيك الترانزاكسيون كامله الاشانج كامل يعني كابتوري بوكو دو ترافيك ولي ترام الكل يروغروبي مي يجي يعطيك الاشانج قاعد صاير بالضبط il y a des moyens de le faire Donc, juste pour clôturer la séance, donc on a pu récupérer les five types. Supposons que vous êtes un attaqueur informatique, un hacker, si vous voulez. Donc, vous avez récupéré les cinq tuples. Les five, bon, en anglais, on a fait le nom, mais en français, comment on dit ça, les five tuples. Donc, ouais, les five tuples, je peux te faire. Je t'ai dit l'adresse IP source ou l'adresse IP destination. Yani, je peux dire que, voilà, les deux les numéros de port. اللي في TCP اللي قاعدين impliqués من بعد يعطيك le protocole هوني يستعمل في protocole bien évidemment c'est le protocole HTTP yes. فهمنا ولا واضح دونك انا ابارتير من الخمسه هما الخمسه الادريس اي بي والبور نتاع السورس والادريس اي بي نتاع السورس وتاع ديستيناتير هذوما زوز والخمسه تولي هي الاسم البروتوكول صحيت واسم البروتوكول واضح Femme, vous avez compris. Donc, à votre avis, quel est le protocole transporté à l'intérieur de ces segments TCP? C'est le protocole HTTP. Et quelle est l'application qu'il utilise? Bon, l'application qu'il utilise, et normalement, c'est how que tu vous fais un de l'écran. Mozilla, je pense. Navigateur, maujoud. Mozilla 5. Nash, mazil, maujoud. Voilà. Donc, sous quelle forme se présente C'est une forme du numéro de port. Arafna, il est où le protocole HTTP hein? D'accord Allô, allô, allô Wadha. Pour la prochaine séance, nous allons l'exercice. L'exercice est l'exercice numéro 2. Le principe est le colloque. Dans un réseau basé sur le modèle de l'appel protocole TCP/IP, on définit le protocole n'importe quoi. Bon, je définis le protocole, il y a les entêtes, le col. À la fin, il dit que pour échanger un fichier, je vais les données, données brutes, ou les données que j'ai utilisées pour faire l'échange. L'efficacité est. Pour transférer 3 kilooctets, d'informations supplémentaires liées à les entêtes de protocole. C'est ça. Donc, l'efficacité, le nombre total des bits échangés. Hein. D'accord? Monsieur Tao, monsieur l'annexe, dis-moi, monsieur Tao, il est à la fin de la fin de la fin عندكم انجو اللي هو الكونكور والحكايات يا محمد رفراف تعرف مثلا معناها الانكس هذا مثلا يا محمد شوف يا محمد ما عندي بونتو بحد حد راه فوزيت لا بور ابروندر باغ لا سويت نهار مش نعطي اكزامان جو بونس كو جيستيم كو il y a des informations que vous avez besoin pour faire un exercice je vous donne les informations واضح ولا يا محمد واضح راكم جايين هنا باش تتعلموا اخرجوا من الفيلوزوفي تي دي وسوليوشن واكزامان ودي اس واضح بون هي سي ما دوزيام فوا اللي نقري دوزيام اني عمري ما قريت دوزيام اني دونك سي فري يعني جي روماركي في دوزيام اني il y a un enjeu ou exercice ou monsieur fait d'examen qui fait ou essayez donc Pour moi, ma philosophie, il est clair. Quand un حاش باش يعمل exercice, je lui donne les informations que je pense nécessaires pour faire un exercice. قال لك راه لازمك تحفظهم, لازمك تحفظهم. Pour le moment, à votre niveau, il ne faut pas apprendre ça. Quand tu as l'exercice, je vous donne toutes ces informations là. Vous êtes d'accord? Ben, ma j'ai obtenu, je m'excuse. OK, je vais m'arrêter là. Donc pour la prochaine fois, quelqu'un حضرته, on va le faire très très rapidement.
Merci beaucoup. À tout à l'heure, à 14h. Hein. Je vais porter, s'il te plaît.